اڄ میں تہاکوں اپݨا آفس ݙکھینداں کہ ساݙا آفس کیویں ہے اور کیڑھے کیڑھے لوگ ہوندن اتھاں۔ اے ہے لفٹ۔ کھل جاسن سن۔ اتھوں اساں ویندے ہیں سیکنڈ فلور تے۔ چلو جی، اے او مشین ہے جیڑھی ساکوں چا کے اتے پہنچا ݙیندی ہے۔ زیادہ اتے نہیں پہنچیندی، بس سیکنڈ فلور تک۔ اوکے جی۔ فون تے لڳے پیو؟ اچھا، بس بابا نال فون تے لڳے پیو۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سر۔ ولاگنگ شروع کر ݙتی۔ ولاگنگ شروع کر ݙتی۔ ماشاءاللہ۔ بابا کوں آکھیں ولاگ لازمی ݙیکھسن، پورا ݙیکھسن۔ ہاں جی، السلام علیکم۔ خیر نال آ ڳئے ہو؟ اوکے، کیا چلدا پئے اتھاں؟ فائبر چلدا پئے۔ چلو، فائبر چلدے پئے۔ اے ہے ساݙا مستری فری لانسر۔ ماشاءاللہ سارے اکاؤنٹ ایہو چلائی کھڑے۔ آؤ۔ عطا صاحب کتھے؟ السلام علیکم۔ وعلیکم السلام، کیسے ہیں؟ Looking beautiful. الحمدللہ، thank you. خیر ہو؟ یہ زبردستی جگاڑ کیا ہوا ہے؟ جی سر، تھوڑا سا بس وہ کرنی تھی آپریشن کچھ ایسے۔ کانفیگریشن ابھی رہتی؟ سر، ہو گیا سر، بس یہ لاسٹ چل رہا ہے، اس کا آئی پی کا تھوڑا سا آ رہا ہے مسئلہ۔ اوکے۔ باقی ڈن۔ خیر ہے، کس چیز کا بل ہے نا؟ بحریہ سر، مینٹیننس۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے ݙیکھو سئیں، بحریہ والے نا خیر نال کیا کیا پیسے گھندن۔ اے سئیں، کیا تھی ڳیا؟ ان کیپنگ چارجز، او کیا ہوندن؟ ایرر، ٹوٹل پیبل، فلاں فلاں فلاں، پتہ نہیں کیا دن، بہرحال انہیں آکھے 3-4 ہزار ساکوں ݙے ݙیو۔ اے ہے سئیں میرا غریب خانہ، جتھاں اساں ٻہہ کے کم کار کریندے ہیں۔ ہݨ میں پتہ نہیں نظر آندا پیاں کائنا۔ ہے سئیں، میں نظر آندا پیاں وچ؟ تھوڑا جیہا۔ ہݨ نظر آندا پیا؟ اے سئیں ساݙا غریب خانہ ہے، جتھاں اساں ٻہہ کے کم کاج کریندے ہیں۔ ہیڈ آفس ہی تھی ڳیا، کم شم چلدا رہندے۔ اڄ خالی خالی اتھ ڳالھوں ہے کیونکہ ہفتہ ہے، ہفتہ اتوار ساݙی چھٹی ہوندی ہے۔ تے جیڑھے وقت چھٹی ہووے، ولا بس سارا کجھ ایویں جیویں میں تہاکوں آکھے نا، پیٹرول پواوݨے، ٻیا کیا ہوندے، پیٹرول پواوݨے، شیو کراوݨے، چھل مچھ کراوݨی ہے، تے کوئی کپڑے شپڑے گھنݨے پاوݨے، او تاں خیر ٻال کریندن۔ اساں ڈرائیور دا کردار ادا کریندے ہیں تے سارا کجھ چلاوݨا پوندے۔ لیکن اڄ میں سݙوائے اپݨی ٹیم کوں، اسلام آباد آلی کوں، انہاں نال کیا حال احوال کرݨا ہے، او آن کیمرہ کریسوں تہاݙے سامݨے، اوپن۔ او کیا ہوندے، کیس دی سماعت تھیسی آن کیمرہ، اور جیڑھا ہدایات ݙیسوں او وی تہاݙے سامݨے ہو۔ لیکن مین مقصد ایہو ہے، کوئی وی کم کرو، ٹکا کے کرو، پاڑ کے کرو، اوندے بعد کوئی گنجائش نہ رہے، کوئی پتہ لڳے تو آکھن ہاں اتھاں فلاݨے دا ہتھ لڳے۔ اور او اپݨی جاہ تے جلدی کہیں کوں نہیں آوݨ ݙیندا۔ ہاں، اوندے کنے کوئی زیادہ محنت کریندے تے اوندے واسطے حاضر ہے۔ وسدے رہو، نیکسٹ ولاگ وچ انشاءاللہ تہاکوں ٹیم ملویندے ہیں۔